ناتنا ناي مولاد صقم كنا نمص نقدينا كانسرون كنحمم نقد از تريو دلهم دستي كم عينت كله قيري مالت سلام كبرات خططلتنا ذا channel እንኳዕ ደሓን መጻኸን እንኳዕ ደሓን ጸናሕከን ሳባዬ ሕጂ ኸ ኣብ ሓዳሽ ቪድዮ መጽኤክና ኣለኹ ናይ ሎማዓንቲ ቪድዮ ከዓ ንኹሉ ሰብ ትምልከት ኣወዳት ኣዋልድ ንኹሉ ኮታኽ ንኹሉ ሰብ ትምልከት ኣገዳሲ ቪድዮ ይዘርክን መጽኤ ዘለኹ እንታይ ክትከውን እንታይ ዓይነት ድስቲ ጌርና ኢና ንሰርሕ ብጣዕሚ ኢምፖርታንት ዝኾነ ቶፒክ ማለት እዩ ድስቲ መጽኤ ዘለኹ እንታይ ድስቲ ሒዛ ገለልኩም ትኾን እዮም ኣብቲ ካቨር ምስራእኹሞ እንታይ ዓይነት ድስቲ ጌርና ኢና ንሰርሕ ويكا بمنتع عين الدستينا مقبلنا نسرح تبل فيديو حزيا متى زلهو بعدنا أبجزاء ولا أنت دالنا يو هتي نسرح له دست بالتعمي important أبتعنا بالتعمي نخدعنا نخحمنا مالتي زين أب ماركتس أب دكانات مسكرنا بالتعمي بزو عين الدستات زلهو خطبو مع تملكو قال قل أنت عين دستي يتبونا أنا مغناتو كنسرح له فلا إن حرت قلاليتو كاس جيرنا بتحط temperature جيرنا هنصرح له نخلينا قد دحرت قلاليتو ويكا قرط حتى ندحر ديرو الطعمي حدا غنيا ما قبلاتي انا ندعنا صبو ايكوناتنا ناي مولاد صقم كنا نمص نقدينا كانسرون كنحمم نقدينا سو بطعم تنقلو زلنا نغري سو انا بمول اي عليو خابشنا از تريو دلهم دستي كم عينت كله قيري مالتي انا ببوزح غزغيه كله زلو باديلا غلغل زلو قومي غزي اجي انا اللي كان بينو تغزو تغلا اخن تدل اللي كان حد تغزا تغلا اخن ما عادي زلو ويكا صحل انت لكن كا صبو ايدا كم عينت كاستا ايرون زبل ስለዚህ after watch the video صبو غيره انتي صبو انتي زي حما اكس ناغوركو كريكني بسمود اتات الفيديو راي هناتو اكشناكم عينت اخذ كل وقت ስለዚህ خلقس እንዳበልከን ሽዑ አፍቲ ሄልዝ ዝኾነ ወይካ ንጥዕናና ጽቡቕ ዝኾነ دستي نغير مالتي مخناتو صبوق مغبتات ولادنا سرحنا خلنا بسنك دستنا ግን عدد احمام كنكون نخلينا مالتي بعد مجمره بزوم نان ستيك زبلو دستي بقوم كنجمرينا زوم نان ستيك زبالو دستي لاتنا نطقملهم عينت دستي مبزحتنا مالتي زيت عزو مالتي مغبنا كتحسد زيدنا همزي انقا قال خسرح كلنا يا اوكي حرنا ويكا كي حزلنا زوم لمت زبلو دست مشالو نسي يزخون زلو مالت إزي بتعمي ندعنانا حما أولو مرزام نقر نسردولو نزاهم تزبالكو أددا تفعلالو زيد لو عينة حمامات كنكوني قبرنا مالتي كانسر ناي مخاننت بزح نقرات هالو بعلقن أنبوبو إيقن ولا أبتحتي كقرفل كنيت اللينك سلازي زيوم عينة دستزيوم تزيتو تقمنا لهم تمراتي مالتي بفلاي لعل حاو غيرنا ندحر سريحنا ويكا تجراديدو كله ندحر تطقمنا له بتعمي حدغنيا مالتي تحت حاو غيرنا نتقملو نخلينا كنتقملو خلنا تلستخا كم زي حقخ غيرنا اتي مانكانا لسلس خونا عين مانكا غيرنا كنتقم نخلينا بسلسته ورحي كسب 5 شهور حقا كنقيرو لنا يمزبلو مالتي هم عين تستيم نتقمت لنا مالتي كالأتون بوزحات عين الدستلو ولا زي ألمنيوم نتقملون كل جيب ألمنيوم جيرنا نسرح نحكينا ون صبوا يكون أنا مالتي سحتنا نتقملون نخلينا كاب ألمنيوم نزخونا كنيا مقبنا بقدا كله سلازركم مالتي جن مع تاوي بزي فويل جيرنا تينا نسرح نحكينا جن كسبنا يمرسع تجمع كم صرنا يخالي سلازي زني ألمنيوم كا بزح عنا زوت الرئينا سحستلنا نتكمل نخلنا ولا عنو نتكمل لقد ما عتاوي كم عين سرح مالتي تناتون هذا جنيت كسب كندو أيكون نقد كانوا بزحوا خاية بلنا مالتي باركس يوم توم حماقتي لازم حسبكم ويكا عندنا قوداتي كافتم نتقمل لهم عينت إلى زم تخوين بزحات قال كافتي أنا تسرد عني حجر كلمة يزلو تتصبقون الله خدعها انت ايو اندحريلنا زين أنا تتكمل لندلخو قطعمي أفت فيديو سلازم تقملو كافت فيديو ناي قدم زنبر فيديو هذا قوم تيت دستات غيري يزلخو دير أخن أتخون كنت فيديو نقرأ مقدر يشوف كبارو يخن أفت وشت channel لي أتخن مالتي قداميتي أمت إيه زلخو صحلي مالتي صحلي بطعمي بيست مالتي نقول نقول كاف حمد سلازم رح مالتي
ስለዚህ እዚ ወላ ሓንቲ ኣይገብርናን ጥዕናና ኣብ መግብና ኣትዩ ዝኾነ መርዛም ነገር ኣይሰደሉን ነቲ መግብና ማለት እዩ ስለዚ እዚ ሴፍ እዩ ክንጥቀመሉ ንኽእል ኢና ኣብ ኤኒ ታይም ፃሕሊ ጌርና ክሰርሕ ንኽእል ኢና እዚ ቁርጠይት እናቱ ዳውን ሳይድ ግዜ ስለ ዝወስድ ግዜ ዘይብልና ብፃሕሊ ጌርና ክንሰርሕ ኣይንኽእልና ክሳብ ዝመውኡ ኢኸማን እምበር ድሓኒ ብዙሕ ግዜ ዝወስድ ኣይኮነን ግን ከምቲ ናይ ድስቲ ስሉጥ ስለ ዘይኮነ ቁርብናቱ ፀገም እዚ እምበር ፃሕሊ እንተለክን ወይ ከዓ እንተዘይብልክን ከዓ ኣልኢኽና ምፃኢኽን ኣነ ብጣዕሚ እየ ዝፈትዎ ፃሕሊ ቤስት ማለት እዩ ከም ካልኣይ ኩሉ ግዜ ዝጥቀመሉ ዓይነት ድስቲ ማለት እዩ እዚ ስቴንለስ ስቲል ዝብል እዚ ፅሒፈልክን ኣለኹ ኣብ ላዕሊ በዚ ኣሪእኽን ክትገዝእ ከለኽን ነቲ ዘለክን ክትቅይሮ ተሓሲብክን ወይ ከዓ እንድሕር ኣለክን ከዓ ቸርጌርክን ኣብቲ ናይ ድስቱ ኣብቲ ናይ ማዕኮር ወይ ኣብ ናይ ባኮኡ እዮም ዝፅሕፍሉ ማለት እዩ ስቴንለስ ስቲል እዩ ዝብል እዚ ከዓ ፅቡቕ ንጥዕናና ወላ ሓንቲ ዘይገብረና ዓይነት ድስቲ እዩ ማለት እዩ እዚ ዓይነት ድስቲ ኣትሕት ኣቢልና ኢና ክንሰርሓሉ ዘለና እምበር ይሕዝ እዩ ማለት እዩ ሃይ ተጌርናዮ ይሕዝ እዩ እሲ ቁርብናቱ ፀገም ዘሎ ማለት ኣነ ብኡ እየ ዝሰርሕ ኩሉ እንቋቑሖ ኤቭሪቲንግ ማለት እዩ ብኡ ገይረ እየ ዝሰርሕ እንድሕር ዝሕዝ ነገር ኮይኑ ፀብሕት ኮይኑ ከዓ ከምዚ እትሪኦ ዘለኹም ኩሉ ዓይነት ድስተይ ኣነ ናብዚ ቀይረዮ በዚ መዓልታዊ ዝጥቀመሉ ድስቲ እዚ ማለት እዩ እዚ ስቴንለስ ስቲል ዝብል ድስቲ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ድስቲ ከዓ ክትጥቀምክን ዝበለፀ ማለት እዩ እዚ ቁርብናቱ ፀገም ከዓ ዋግኡ ክቡር ብፍላይ ብሉፅ ዓይነት ድስቲ እንድሕር ክንገዝእ ደሊና ዋግኡ ክቡር ግን ንዓመታት ብዙሕ ግዜያት ሓንሳብ ምስ ገዛእናዮ ከም ናይ ናንስቲክ ወርቅናት መጀመርያ ክንቅይሮ ኣየድልየናን ማለት እዩ ስለዚ እዚ ኢንቨስት ጌርና ወይ ከዓ ንህምዚ እንድሕር ገዚእና ወላ ሓንቲ ኣይ ክሳራ ኣይኮነን ንነዊሕ ግዜ ስለ ዘፀንሐና ማለት እዩ እምበር ብጣዕሚ ፅቡቕ ድስቲ እዩ ከምዚ ዓይነት ድስቲ እጥቀማ ኣነ ሪኮመንድ ገብር ወይ ከዓ ንዓይ ደስ ይብለኒ ማለት እዩ ከም ሳልሳይ ተጠቂመሉ ዘለኹ ከዓ እዚ ካስት ኣይሮን ዝብል ድስቲ ማለት እዩ ናተይ እዛ ትሪኣ ዘለኽን ቅልዋ ሰሪሕላ ዘለኹ ማለት እዩ ያ ማለት እዩ እዚ ዓይነት ድስቲ ከዓ ፅቡቕ ነገሩ ኣብ ላዕሊ ክንሰርሓሉ ንኽእል ኢና ኣብቲ ናይ ጋዝና ኣብ ኦቨን ከዓ ሴም መግቢ ኣብ ኦቨን ክንእትዎ ከዓ ንኽእል ኢና ዘቀያይር የብልናን ማለት እዩ ካልእ ከዓ እንድሕር ልምፅ ኣቢልናዮ ከዓ ልክዕ ከምቲ ናንስቲክ ዝበልናዮ ወይ ከዓ ከምቲ ዘይትሕዝ ድስቲ ከምኡ ክኸውን ንኽእል እዩ ኩልሻዕ ብዘይቲ ጌርና ኢና ክነቕምጦ ከለና ዘይቲ እንዳወለና ኢና ነቐምጦ እዚ ዓይነት ድስቲ ንዘመናት እዩ ዝሰጋገር እዞም ዓዲ ካብ ብሓጎታቶም ካብ ኣዕባየን ገለ መሊአን ዝቕበልኦ ኸማን ማለት እዩ ገሊአን ስለዚ ሓንቲ ከውኒ ጥራይ እንታይ ዘድልዮ ዘይቲ ጌርና ወልዊልና ምቕማጥ ማለት እዩ እዚ ከዓ እንታይ ይጠቕሞ ከይመርት ከም ካልእ ከዓ ልማፅ ዝበለ ነገር ክኾነልና ይጠቕሞ ነቲ መግብና ክንሰርሕ ከለና ሽዑ ሸተሸተ ትብል ደይሒ ዝኸውን ማለት እዩ ስለዚ እዚ ቁር ንእሽተይ ስራሕ ኣለዎ እምበር ብጣዕሚ ቤስት ዝኾነ ባዴላ እዩ ማለት እዩ ዋግኡ ከዓ ብጣዕሚ ኣፎርዳብል ማለት እዩ ዋግኡ ሕሱር እዩ ንዓመታት ወይ ከዓ ንዘመናት ከዓ ክንጥቀመሉ ንኽእል ዓይነት ድስቲ ስለዚ ከዓ ሪኮመንድ ገብራ ክንጥቀማላ ማለት እዩ እምበኣርካስ እዚአን እተን ይጠቕማ ኢለ ሒዘን ዝነበርኩ ድስቲ እየ ሒዘ መፅእ ዘለኹ ክጠቕመክን ኢለ ተስፋ ይገብር ዝኾነ ርእይቶ ሕቶ እንተለክን ከዓ ኣረማን ኢኽን ዝኾነ ጌጋታት ትገብር ስለ ዝኽእል እዚ ተንዓይ ዝተረድኣኒ እዩ ግን ሚስ ዝገበርክዎ ነገር ክህሉ ስለ ዝኽእል ከምዚ እዩ ከምዝባ ኢልክን ንገራኒ ኢኽን ከምኡ ዓይነት ርእይቶ መፀኒ ገሊኡ ሃናፅ ዓይነት ዝኾነ ርእይቶታት ቀልጢፈ ከዓ የዕርዮ ካብ መሓዝተይ ወይ ከዓ ካብዚ ናይ ዩቲዩብ ዝከታተላኒ ማለት እዩ ቴንኪዩ ኣንየለይ እቶም ከምኡ ትገብሩ ማለት እዩ ከምኡ ጌርና ክንተሓጋገዝ ተስፋ ይገብር ማለት እዩ ናይ ሎማዓንቲ መደበይ እዚኣ ትመስል ሰሰናዩ ንዓኽን ኣብ ካልእ ቪድዮ ክሳብ ንረኸብ ሳብስክራይብ ኖቲፊኬሽን ታናትክን ከዓ ምውላዕ ኣይትሕመቓ ኢኽን ካልእ ቪድዮ ክገብር ከለኹ ክመፀክን ማእታን ሰሰናዩ ንዓኽን God bless you bye